اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ آ، شکاری بہت زیادہ آئے ہوئے نے، شکاریاں نال گپ ٹھپ ہوئی اور کرا کرساں شکاریاں نال گپ ٹھپ۔ جناب تکے نو دوروں تے شکاری بے شمار آئے ہوئے نے ساڑے اس علاقے چ، ادھر بھی ادھر بھی۔ تے جناب انہاں نال جناب گپ ٹھپ ہوسی نا، ساریاں کولوں جناب ہیلو ہائے کرساں، ساریاں نال حال حوال پچھساں، مچھی پوڑی ہے یا نہیں۔ تے شاید کچھ پوڑی بھی ہوسی تے جناب انہاں مچھی نا دیدار کراساں۔ تے جناب ٹھیک ہے، اسے وچ جناب ناں نہیں کہنا جی؟ ناں دسو جی۔ رحمان جی۔ عبدالرحمان ہے جی، F1 تو آئے ہو؟ F2 تو؟ F1۔ F1 تو آئے جی، ماشاءاللہ اتھا شکار کرنے واسطے۔ ساڑا علاقہ جناب اپنا کھاڑک نا ماحول نگیال نا۔ اتھا مچھی سنیا بڑی لگنی ہے کہ ایریا بڑا خوبصورت اور مطلب تھلے باڑیاں ہی باڑیاں نے۔ تے انشاءاللہ دعا ساڑی جی تساں کی لگا مچھی آن شکارتی ہوئے، کیونکہ شکار کرنے نا مزہ اتنا ہونا، بندہ ٹورنا گھر تاں ہی جانا جے کوئی مچھی لگے تاں۔ تے جے کوئی جناب مچھی نہ لگے تے بندہ ایویں مایوس ہویا، منڈی تھلے سٹی کے گھر والے پچھنے آندی ہے نا جی کوڑی کوڑی، بڑی مایوسی ہونی ہے۔ یہ گل ہے، اللہ کرے مایوسی تو ہی بچن۔ تے جناب ایک مچھی جناب انہیں لگا ٹھیک ٹھاک کھان پین جناب، تے اے جناب بھائی ہوری انہاں لائی ہوئی ہے۔ تے اللہ کرے انہاں نے بھی لگا جی۔ بابو صاحب چلیے جی، چلو ہن اتھوں اینڈ کرنے آں اساں۔ اے نکے جناب، نکے اے دندی تو بچے پتر، اے دندی تو کوئی ٹہر نہ۔ نہیں، نہیں، پرے نہیں، پانی جناب گڑبڑ ہو جانا۔ تو اپنی جان نا صرفہ کرو، اپنی جان بچاؤ، خود اپنی جان حفاظت خود کرو، کسا نہیں کرنی۔ اور محترم، کہ اسی کہنے ہو؟ میں کہا بھئی یہ ہے کہ بچن نہ، نہ، خطرناک ہے۔ ٹوا بھائی جی، سر بالکل ہی ڈواں ڈول ہے کہ احتیاط ضروری ہے۔ بالکل جی، بالکل۔ بے احتیاطی اس نال بھائی جی، اللہ معافی دے، بہت نقصان دہ ہے کہ اترنے جاچ نہ ہوئے، بندہ ڈبنا ہوئے، کسا ہتھ نہیں رکھنا۔ کوئی نہیں رکھنا جی ہتھ۔ او رکھا نال او جانا نا جی، جیڑا ہتھ رکھا نال او جانا۔ بنایا جی، اسی بنایا۔ یہ کیاں جی، یہ بڑا شرمندہ، کیا گل ہے؟ اوئے شرمندہ کیاں جائے اوئے؟ یہ بہوں پاگل ہے اوئے۔ اج بھی بہترین نظارہ۔ لو جی جناب، اج بھی شکاری آئے ہوئے نے شکار واسطے جناب۔ تے جناب، یہ نظارہ منگلا ڈیم نا سیم پوزیشن ہے، کل ہے نا، تے دواں دناں بھی شاید کوئی 2-3 فٹ پانی چڑھیا ہوا ہے۔ شکاری جناب آ گئے جناب، دیکھو کنڈیاں شنڈیاں لگی ہیں ماشاءاللہ جی۔ وہ ڈور وچ پھنسی گئی ہے، وہ ماڑے کڈی سو باہر۔ السلام علیکم جی محترم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے؟ جی الحمدللہ۔ کوئی لگی ہے؟ جی شکر الحمدللہ۔ ہوئی گیا گزارا؟ جی شکر الحمدللہ۔ کتھوں آئے ہو؟ گھروں۔ گھروں نہیں، یعنی کہ کیڑی جگہوں؟ ایس گوٹو۔ او، اے دکھا جی، پھر تو اپنا علاقہ نا۔ جی ہاں۔ گھروں آئے ہو، ماشاءاللہ جی۔ لو جی نا۔ کیڑیاں جی؟ کیا مطلب؟ مطلب والا مچھی جنا لے گئے۔ اچھا، اچھا، گھر والے لے گئے کوئی۔ او ظاہر ہے خراب ہونی ہے اتھے پئی وی۔ لو جی جناب، آنے بڑے خوش ہیں جی شکاری، آنے جی لگی ہے مچھی جی۔ لو جناب، اے نظارہ جناب، اے ویو جناب، تے شکاری بے شمار آئے ہوئے نے اپنے علاقے نے۔ حسن مشرق انہاں ذرا پوچھنے آں، لوائی کرنے آں۔ السلام علیکم۔ اے جناب، ٹینشن نہیں کرنی۔ لو جی بھائی صاحب جناب، اے سکوٹر شکوٹر آندے نے ماشاءاللہ، کنڈیاں ڈوری۔ مچھی بھی کڈی ہے، اسی بھی شو پیس کراؤ۔ میرا موڈا غائب ہو گیا۔ تہاڑی؟ ہاں۔ تے او تے پچھے بیک گراؤنڈ آواز ہے نا، تے تو تے نہ غائب، تو تے ایتھے ہی ہے نا۔ او دوا بنایا سی، بیک گراؤنڈ تو او بنایا سی نہیں، پانے چلو، ہن نہ بنانے یار، اے تکو جی خان صاحب آٹا گن رہے نے جناب، مچھی نے شکار، ماشاءاللہ، کوئی وچ دوائی کیا بانے ہو؟ دوائی ہے، حکیم صاحب بہت ساری ہے۔ کیا کیا پتہ لگا کوئی عوام کی جناب دسو۔ عوام کی نہ دسنے، عوام کی دسنے، فارمولا جناب۔ بڑھ جانا نا۔ لو جی، یہ دا کنا، واہ۔ ہاں جی، بابو جی، خیر ہے؟ او کیڑی پوڑی ہے سنگاڑی؟ او چھوٹا بچہ، بس اک ہی لگائی ہے۔ گھر لے جانے فوٹو فاٹو، او تکو اے مڑے اپنے آئے ہوئے نے جی، واہ جی واہ۔ ہیں؟ او منگنے نہیں ہے، تو ایویں تاولا ہو جانے۔ ہاں جی، دیکھو جی، آٹا گن رہیا ہے، کوئی خوراک بنا رہیا۔ خوراک پہلاں بس ہوئی ہے، لاسو کنڈی نال۔ پہلے بس ابھی تو لاسو بھی دوئے کام کرساں۔ او لا، لا، لا۔ نہیں، سنڈا پرنا نہ کرنا۔ بوتھی اپر کرو جناب، موت دسو، موت۔ پھر اسی کیڑے شکاری پہ؟ موت شکاری کیا کوئی تہاڈے برنٹ لکھ سن کیا کوئی؟ ہاں۔ شکاری کوئی جرم کرنا ہے؟ جرم کرنا ہے؟ لو جی، اپنا منہ نہیں دسنا مڑا ہے۔ تے تکو جی، ڈوراں لگیاں ماشاءاللہ۔ تے جناب، اے شکار نا جناب، بہترین پلیس، بڑی زبردست جگہ شکاری نی، شکارا نی جناب۔ تکو نا، پانی بالکل اج کھلتے آ۔ تے جناب، مچھی جناب آنے پوڑی ہے تے گھر بھیجی چھوڑی ہے۔ واہ جی واہ، اے گھر فٹن فٹ کنی گئے او گھر۔ واہ جنے او۔ اے تساں شکاری ہو؟ ہیں بھائی؟ تساں وی شکاری ہو، اج می پتہ لگا۔ بس بنی گئی ہے نا۔ حکیم صاحب کو نال آندا ہے، حکیم بابو صاحب۔ اس بابو جناب میرے نال اچھنے تے میں آیا تاں تے ویسے تے بہت مشکل۔ کیمرہ مین، کیمرہ اسی پکڑایا۔ کیمرہ مین اس پکڑا سا نا، یہ تے میرا سپورٹر ہے۔ اے مچھی لگ گئی ہے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مچھی لگ گئی ہے۔ اج کل شکار ہی ہے۔ بس سٹسو ڈیم چ رکھسو؟ واپس، واپس۔ واپس؟ جی، جی۔ جا، جا، پوڑ، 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 فارورڈ، فارورڈ کھچ، واپس۔ ہن واپس بکسی پانا تے کتھا واپس؟ بہترین ہے جناب، کیا کرنے، سالن بنسی، اس نا شورا بنسی، نہ سٹو۔ سٹنا میں جالی چ؟ جالی وچ؟ چل واپس کر چھوڑ۔ لو جی، مچھی آزاد ہو گئی۔ آ ہا ہا ہا، مچھی ہو گئی آزاد، ہو گئی جی۔ چھوٹا بچہ سی جی، ٹھیک ہے، اچھی بات ہے۔ کیوں جی؟ یہ ساری گیم ہوئی اس ڈورے نال۔ اچھا۔ یہ جڑی اگلی بھی ہوئی ہے۔ کیوں جی؟ ڈورا نال پھسی گیا؟ کچل مچل ہوئی گئی ہے۔ لو جی، مچھی نا کوئی مزہ نہیں آیا جی بھائی صاحب۔ تے اے جناب خان صاحب جناب مارے علاقے نے۔ تے اے جناب مہربانی کرو، ڈوراں ذرا سنبھالے۔ ڈوراں نال ٹچ ہو گئیاں ہیں جی، ڈبل کراس ہو گیا تے پھر مچھی کچھ صحیح نہیں لگی یا کنڈی نہیں، گڑبڑ ہو گئی ہے۔ وہ جا رہے ہو بس؟ ابھی آیا۔ اس کا مطلب ہے کوئی پر امید ہو، کوئی مشکار لگ جائے گا؟ ہاں، لگسی نہیں۔ 2-4 کلو۔ زیادہ 2-4 کلو میں کیا بننا حکیم صاحب؟ ہلو؟ وہ مکے آٹا لانا۔ ہاں، یہ مکئی نہیں نا۔ مکا نا بھی ہے، تے کنکا نا بھی ہے۔ ادھر کیڑے نے مڑے او؟ او کیڑے نے، او کتھے نے؟ ہیلو؟ او کتھے نے او؟ او شہراں نے۔ شہراں نے، جلا انہاں کول۔ آہو۔ چلو جی۔ لو جناب، نالے جناب تکو مچھی والے شکاریاں نی جناب گپ شپ تے نالے علاقے نا ویو ڈیلی نی بنیاد پر۔ ڈیم نی اپڈیٹ تے جناب بالکل کوئی خطرے تو باہر ہے، کوئی خطرناک صورتحال کونی۔ لہذا جناب ٹھیک ہے صورتحال تے ماشاءاللہ بہت اچھا ویو، سبزہ ہی سبزہ۔ تے اے علاقہ جناب لالے جی بریڈ فور نی کار ہمیشہ اساں دسنے ہونے آں، ہن وی دساں تساں کی، کیونکہ اے ضروری ہے، ایک پہچان بن گئی ہے، شناخت بن گئی ہے۔ لو جی، لالا جی بریڈ فور نی کار، اے دا ہے، اے دا کچھ۔ لالا جی بریڈ فور نی کار، ہیں؟ خرچہ کیتے ہیں۔ کس؟ اے جی، لالا جی بریڈ فور۔ ہاں، تے جی میں دسنا نا، اے تے شناخت بن گئی، خرچہ کیتا نہیں، پہچان بن گئی ہے نا جی۔ علاقے نی پہچان بن گئی ہے جی، لالا جی بریڈ فور۔ تہاڑا علاقہ ادھر ہی ہے؟ اے نکا چترا پڑی نا جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جا رہے۔ لو جی جناب، خان صاحب ساڑے علاقے نے، انہاں جناب اتھے چوکے وچ گنیاں نی جناب مشین لائی وی ہونی ہے، پھر ہن مونگ پھلی بیچسن۔ اترے ترے چار چار کنڈیاں ہیں۔ بھائی، کوئی آٹا لائی چھوڑا، دوا، دوا نہیں تے تریا ہے۔ بولے نہیں پترو، اساں اکا کنڈی ہونی سی۔ اے مچھی سیانی ہوئی گئی ہے۔ ہاں، مچھی ساڑی نال سیانی ہوئی گئی۔ واہ، اے تو کوئی چار کنڈیاں لائیاں۔ چار بھی، چھ بھی، وہ تک۔ چھ بھی، بلے بلے، واہ۔ ہن کیا بس ہے؟ ہن جناب اسی لاساں چارہ۔ چارہ کتھا سٹسیں؟ اس نال کنڈی نال لائی۔ کنڈی نال ہی؟ چھکا کتھا لاسی؟ سکے نال لاسی چارہ ہے۔ او چارہ سکے نال؟ ہاں۔ ہاں، ویٹ چرائی۔ او۔ اس کے آنے ویٹ چرائی۔ ویٹ چرائی جی، بڑی سیاست نال جناب مچھی پونے، مچھی بھی بڑی سیانی۔ ہاں، ظاہر ہے۔ سیانی ہے بھائی۔ مچھی بھی سیانی ہے، لیکن شکاری بڑے سیانے جناب، تکو نا۔ گھٹ سے کوئی 32، 33 چیزاں مکس ہے۔ واہ، چارہ نال لاسن ایس ویٹے نال، واہ، نالے ویٹ زیادہ ہو جاسی، نالے کنڈی دور جاسی۔ اے مہربانی کرو حکیم صاحب کے سارے تعاون کرو، ویڈیو لائک اور شیئر ضرور کریں۔ ضرور کرو جی، زندہ باد، ویری گڈ، بہت مہربانی، بہت شکریہ۔ آؤ جی بابو جی، ادھر چلنے ہیں۔ ٹھٹھا ہے نا؟ یہ جناب اس بات نا اشارہ کہ محتاط رہو۔ ہاں جی، کتھوں میرپور آئے ہو؟ میرپور؟ اللہ خیر کرے۔ اس بار لاؤ والا ادھر۔ چلو جی، اتھے ٹھیک ہے، لیکن بچو، اپنی جان بچاؤ کہ ٹایا بالکل تکو پوزیشن بالکل ڈاواں ڈول ہے۔ ایتکی جناب بہت مشکل ہے یہ بچہ ہے، یہ سر تو جانی رہی سی۔ کیا حال ہے جوان؟ ادھر بناؤ ویڈیو۔ اچھا جی، کیاں کڑی ہے؟ کڑی ہے؟ ہاں۔ آنا ماڑی ویڈیو نہ بناؤ، ادھر بناؤ جی۔ یہ مڑا ہے۔ ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کوئی پوڑی ہے؟ ہیں؟ کتنیاں پوڑیاں نے؟ ہے کوئی 10، 12 کلو؟ بڑی گل ہے جی، 10، 12 کلو مچھی پوڑی ہے نا بھائی ہوراں جی، ماشاءاللہ، ویلکم جی، موسٹ ویلکم۔ ایویں پوڑی ہے جی۔ ہاں۔ لو جناب، شکاری جناب کچھ آ رہے نے، کچھ جا رہے نے، کچھ جناب پر امید نے، اللہ کرسی لگسی۔ اے بھائی ہوری بیٹھے ہوئے نے شکار، بچے ادھر دندی شندی نہ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ وہ چلے میرا تکنے ہونے ہو؟ ہاں، میں آنا جی، کیاں نہ تکنے چاچا؟ چال ہونی ہے۔ چال ہونی ہے یار، پھر مچھی تساں آنکھوں دیکھا حال تک مچھی احساس۔ مچھی۔ مچھی لپرائی تے انشاءاللہ تساں کھوالنے آں کہ۔ نہ، نہ، کھانے نے شوقی کونی، صرف ویڈیو بنانے ہیں۔ اچھا۔ اور؟ ٹھیک ہے جناب، ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کوئی پکڑائی ہے؟ نہ جی، تھوڑی دیر ہی ہوئی جی۔ اچھا، ہن ہی آئے ہو؟ ہاں جی، پہلے ہی دوڑا۔ جگہ چنگی ہے؟ ہاں۔ یہ ڈکرے ٹھیک نا۔ یا یہ چنگی جگہ ہے، تے یا وہ دندی ہے، لیکن پھر پر دور تو کھلی کے بناؤ تو پھر ٹھیک سی، لیکن یہ بھی جگہ ہی ٹھیک ہے، لیکن یہ سرک ایتکی اسے سال رہسی، باقی سال اللہ نے حوالے۔ باقی اگلے سال جناب ٹہی پیسی کو پچھوں۔ السلام علیکم، کیا حال ہے محترم؟ کوئی پوڑی ہے؟ اوئے ہوئے ہوئے، یہ نکی لگنی ہے، بڑی مچھی کہہ نہیں کیسی سیانی ہوئی گئی ہے، لگنی کوئی نہیں، پتہ نہیں کدھر غائب ہوئی گئی ہے۔ کیا ضد ہے تساں نال یا کیا مطلب ہے؟ سیاست ہے جی۔ اصل میں کیا جال لگی گئے نے، شکاری آئے نے جالاں والے، یہ گل ہے۔ او تمبو شمبو نال لگے آئے۔ یہ پیشہ ور شکاری جناب، یہ پیشہ ور نہیں، یہ ساڑے علاقے نے، بڑے ٹھیکیداراں نے آئے ہوئے۔ چلو، میرپور آئے ہوئے ہو؟ کیڑی جگہ؟ F1، F2۔ تے جناب میرپور نے بندے شکاری، تے جناب میرا چینل ہے یوٹیوب نا، لائف ان کشمیر۔ تکیا کرو جناب، تہاڈا فوٹو بھی آوسی۔ تے انشاءاللہ اس نکے نے فوٹو آوسی مولوی صاحب نے۔ او جانے نے۔ ہیں؟ میں کہا مہربانی۔ نہیں، نہیں، مہربانی کہیں نہیں ہے جی۔ تکسو نا۔ او اٹھو ذرا، فوٹو انٹرویو دے۔ او انٹرویو دے۔ لو جی جناب، میرے محترم جناب میرپور آئے شکار واسطے، ماشاءاللہ جی۔ کیا نام تساں نا؟ ہیں جی؟ عبدالرحمان جی، ماشاءاللہ جناب شکاری نے۔ تے جناب اے پر امید نے جناب شکار۔ کیڑا جی، کیا کرنا؟ کتے شکار کرنے ہو؟ سائے نا؟ کتے رکھے ہوئے نے؟ کیڑا شکاری؟ اے دوئے؟ دوئے سوراں والے۔ سوراں والے؟ گلٹریا تے ڈگ رلے ملے، بولی دا گلٹر مکس۔ ویری گڈ جی، ویری گڈ۔ ماشاءاللہ بڑے شکاری ہیں جی، یہ بہرے نا شکار کرنے نے۔ تے اے جناب ہن اتھے مچھی نا شکار کرنے سے آئے ہوئے نے۔ F1 تو آئے ہو؟ زندہ باد جی، اللہ کرے مچھی لگے، ساڑی دعا ہے۔ اور کہنے ہو؟ او چھپیاں رستماں آئیاں جناب، بڑیاں بڑیاں ہستیاں اتھے آئیاں، بلے ڈرائیور دا گڈیاں نے لال باز، لال مطلب ہے کہ لال پلاکے والا پل ہوئے، لال کوئی مئیا پتہ او گانا ہونا، کوئی لال شاعر سی، پلاکاں نے یا ڈڈیالہ نا، یہ گل ہے نا؟ نہ، نہ، لال ڈرائیور آخنو۔ لال ڈرائیور جی زندہ باد، ویلکم جناب، یہ اپنے جانے پچھانی شخصیت لال خان ڈرائیور سی سابقہ، اج کل اللہ جانے جہاز چلانا یا ویگن شیگن تے کوئی نہیں، تے ہن مطلب ٹوٹا ہن کیا، ہن ڈیم پر مچھیاں پونے تے آئے ہوئے نے، تے ادھروں ہو گئے ریٹائر، تے ہن اللہ جانے وہ جہاز چلانے والے، ہیلیکاپٹر چلانے والے، کوئی پتہ، انہاں کو پوچھساں تے پھر پتہ لگسی جناب۔ ٹھیک، کوئی لگی ہے؟ ہاں۔ کوئی نہیں، جسی پوچھاں آنے کوئی نہیں، پتہ نہیں مچھی بہت سیانی ہوئی گئی ہے، لگنی کوئی نہیں۔ یا کدوں لگسی؟ ہاں، ایس تو کوئی جی لال آنا میں دساں۔ لو جناب، او خیر ہے جی، باہر نہ نکلی گئی ہے۔ یہ کیڑا ہے؟ وہ سچے مچے کھلی سی یار۔ ہیں؟ سنگاڑا؟ نہ۔ ہاں؟ ملی۔ لو جی، دو ملیاں پوڑیاں نے، تانے ہاں پوڑیاں کونی۔ تکو جی، کیسی گل ہے؟ دو ملیاں؟ اتھوں ہی؟ کہ اس روڈے پروں؟ ہاں، ادھر۔ یہ جگہ ٹھیک ہے، جگہ بہت۔ لو جی، زندہ باد شکاری بڑے خوش۔ انہاں شکاریاں واحد انہاں جناب دسی ہے، مچھی نا دیدار کریا، باقی انہاں چھپائی کے رکھی ہوئی ہے بھائی، کونی۔ کچھ نکے نکے میں کیڑے پوڑے ہوئے تے اے ماشاءاللہ ٹھیک ہے، اچھی ملی ہے، کم از کم کلو کلو تو ہو جاسی صاف ہوئی۔ اے 2 کلو، 3 کلو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ لال جناب خوش ہے جی، شکاری بڑے خوش۔ تے جناب کمال ہے جی، یہ تو بڑے خوش نے۔ انہاں مچھی پوڑی کندی ہے جناب، تے ہن جناب